خدم la première ligne كينا les bus بعد يا la deuxième ligne، c'est-à-dire في قنطرتي va être en double sens. هاد من دا كنت ترجو كنترجو كثورة غنمي عدا يون باش يعدي وايضنين هي qu'un sens ثورة تخمنو double sens. ان شاء الله sera terminé dans quelques jours، dans quelques mois، je sais pas. Et comment ça se passe avec maintenant؟ خاصة toujours quelque chose. خاصني صوردين، خاصني صوردين، il faut aider، il faut donner، il faut donner. لقد الغاشي سعود دارس الخوا خاطر تعدينا كنت نسيق ولا شنو تعدي راه ساقينا. dommage الذي قاعد يتعدين انا تعدي تمدون راه mais هذا يعدي ساقي الفوا كي تمد على صور ديك القنطر داكي يتعدي غير الساقي باش غنيف. نقرا نخدم في سبيل الله قبل نكومونسي الصباح ما تمديت on travaille نخدم une chose éternelle كي قنطر قرا نخدم 10 les sorties 10 كدا صدير 5 1 4 5 زيادة، mais c'est quelque chose d'éternel depuis 1962. خدمة قنطر الساكنة octobre، novembre، début novembre 2017 اقرا نديماري في قنطر وتنفك بربي. ان شاء الله. كل ما تعاونا داني غادي مثلا. ناس لقد لقد des finances، c'est des finances ما تفك قنطر des sorties يدري من ما ذوك الاقلام نرنو جيوبنا تروحوا للعلماء، تروحوا لليوشير، تروحوا للجزائر، تروحوا لبكاش، تروحوا partout وتجمع يدري من ونويد رازم قلان عاتب ونوي اخي les finances كان les finances نفكات ونرنو العذاب اقرا les bus طيب les bus بعيدة 50 قنطرة، 50 قنطرة كباطل اللي نخدم ذاك. صرانا علمنا كل غاشي. 50 قنطر لو كان كيدري بوزي كتروح handicapé alors. علمنا كل غاشي. alors كون يخدم مجهود نون. اقلي كي ماشي اقلي كي ماشي ذاك مورتي تيليغ je participe autant que je peux، autant que je peux. 14 مار خدمت زمان موجودين. voilà يكونوا لك رانديني. تسمى هذه تاع الجمعية هذه. هذه تاع الجمعية. كاش الحكومة، كاش الحكومة. ما كاش الحكومة. صافي تكوتيزي كوتيزي ونديروا نخدموا القنطرة. بارك الله. بجيوبنا. بارك الله. دروك فايت 300 في شويط هذا في شوية هذا. صافي الدولة ما تعاونتكمش لهنا. والو فرانك تاع الحكومة ما كان. فرانك. عند البشير هذا كي تسينا كينا.